جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑے دوستو، تساں پتہ کہ اے دیہاڑے میلاد نے، تے میلاد پر ماشاءاللہ جس گراں جاؤ، جس شہرا وچ جاؤ، تے ماشاءاللہ دلہن نی طرح ہر گراں اور شہر کی سجایا جانا۔ تے اس ٹائم اساں موجود ہیں اپنے سنڈل گراں وچ۔ ماشاءاللہ سنڈل بڑا خوبصورت جناب ڈیکوریٹ کیتا گیا۔ اساں آئے ہاں تے کیوں نہ سوچا جناب عالی سنڈل نی ویڈیو بنا، تے بھیناں بھرا جیہڑے اساں سنڈل نے جناب اساں نی ویڈیو ہی تکسن تے انجوائے کرسن۔ تے ہن اساں سنڈل جا تکو ماشاءاللہ بڑی خوبصورت سجاوٹ ہوئی گئی، آئی گیا۔ تے ہن جناب سنڈل جدھر جدھر ڈیکوریشن ہوسی تو چیک کراساں۔ اج دی ویڈیو نال جڑے رہسو تے اج دی ویڈیو بڑی لگسی سوہنی بھیناں بھرا کی۔ اور جنہاں بھیناں بھرا ہمارے چینل کی سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرو تاکہ جیہڑی بھی نویں ویڈیو نا بر وقت ملی سکا۔ ہن جناب عالی جلنے آں تساں کی سنڈل گراں نیاں لائٹنگ چیک کرانے تے آئے جو اساں نال۔ جی ماڑے دوستو، اتھے جناب عالی اساں جا رہے ہاں تے راشد صاحب آئے، تھوڑا ہے ذرا ناظرین کی چیک کراؤ نا۔ ماشاءاللہ کتنی خوبصورت ڈیکوریشن ہوئی ہے۔ السلام علیکم، چھوٹے چھوٹے بچے شہزادے ملی جے۔ کیا نام تساں؟ شعیب۔ کیا تکن آئے ہو؟ لائٹاں۔ ہنے آئے ہو؟ مزہ اچھنا، لائٹاں سوہنیاں لگیاں ہوئیاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ بچے جناب انجوائے کری رہے، ظاہری گل اساں تے انجوائے کرساں نا، نالو نال آئی جو۔ ماشاءاللہ تکو رنگ برنگے جناب فوارے لگے ہوئے، تے ادھر تکو ماشاءاللہ مسجد نبوی نا جناب عالی کتنا خوبصورت انہاں جناب عالی بنایا ہوا بینر۔ پوسٹر، بینر۔ تے ادھر اچھو راشد بھائی دسو تکو جی فرش، میں جیہڑی چیز آ نا کول کری دسو جی ناظرین کی تکو ماشاءاللہ کتنا خوبصورت انہاں فرش پوری سجاوٹ کیتی ہوئی جی۔ اساں خادم آباد گئے ہاں، اتھا جیہڑی سجاوٹ سی نا آرٹیفیشل سی، پر اتھا سنڈل آیا تاں ماشاءاللہ جی کیا خوب رونق سجائی نے نبی نی آمد وچ ماشاءاللہ۔ انشاءاللہ نیکسٹ ایئر اس تو بہتر کرنے نی کوشش کرسن۔ تے ادھر آئی گیا تکو فریم ماشاءاللہ کتنے خوبصورت ہے، ہر جگہ جناب فوارے چھوٹے چھوٹے لگے ہوئے۔ اور اے تکو ایک پرانیاں یاداں دی یاد دیے ماشاءاللہ جی۔ راج صاحب کولوں دسو کہ کیا بات ہے۔ اے جلا اساں نیاں ماسیاں تکسن تے جناب اے لہسن واہ ایک پرانی یاد، ظاہر کہ دربار نا احاطہ، تے ظاہر کہ دربار نے احاطے جناب اے دیے تے بلنے نا۔ اگر ادھر آئی جاؤ تے دیکھو ماشاءاللہ نے بیٹھک شریف ہے تے کسا ولی نی، اساں کی ناں تے نہیں پتا۔ تے اے کول اچھی دسو راج صاحب، ذرا چیک کرو، بڑا خوبصورت می چیز لگی تکو جی، کتنا خوبصورت ہے ماشاءاللہ۔ ایک پانی شانی اس نے اندر دینا، دیے لگے ہوئے۔ تے السلام علیکم، کیا حال ہے دوست؟ کیا نام تساں؟ ریحان۔ کدھر رہنے ہو؟ سنڈل شریف۔ لائٹاں تکنے آئے ہو؟ کل بھی ایسے اج آئے ہو؟ روز اچھنے جناب، پاپا ماڑا روز اچھنا لائٹاں تکنے۔ تے اے تکو جی فوارہ تکو کتنا خوبصورت ماشاءاللہ چلی رہیا، بال شال پے وے۔ تے تکو کتنا ماحول آ ماشاءاللہ، بوٹے پہ تکو ڈیکوریشن نظر آئی رہی ہے نا، کیا ہی بات ہے جناب۔ اے جناب ماحول معاشرہ کری رہے ہیں، پھرنے ٹرنے پہ ہاں جنے۔ ٹھیک ہے، ماڑی چھوٹی جی سسٹر پھری رہی۔ تے جناب ہن اساں اگے جلنے ہاں، تے ہور جیہڑی کوئی ڈیکوریشن ہے نا اس احاطے نی، تو چیک کرانے اچھو۔ جی ماڑے دوستو، اے چھوٹے چھوٹے نکے جے بلون ہے، تکو بلبلے ماشاءاللہ کتنے خوبصورت ہے۔ جی ماڑے دوستو، جناب والا اتھوں تھوڑے سا اگے نکلی تے آیا، راستے مین روڈ پر ہی تے اساں کی ماشاءاللہ ایک بلڈنگ نظر آئی۔ تے اس بلڈنگ نے باہر تکو ماشاءاللہ کتنی خوبصورت سجاوٹ ہوئی، واہ جی واہ ماشاءاللہ۔ فریش پھل بھی ہے تے آرٹیفیشل پھل بھی لگے ہوئے، تے ماشاءاللہ خوب رونقاں سجائیاں گیاں سنڈل والے بندے۔ میں نے کیا بات ہے، زندہ باد سنڈل والے ہو۔ اے جناب عالی پھرنے ٹرنے آں اساں۔ ہن اگے جساں جناب عالی مسجد کولوں آنے، بڑی خوبصورت ڈیکوریشن ہے، تاں اچھو چیک کرنے۔ جی ماڑے دوستو، جناب والا اس مارکیٹ تو تھوڑے اگے آئی گیا، تاں ماشاءاللہ تکو کتنا خوبصورت ہے پلاٹ سجا ہوا۔ تاں سب تو مزیدار میکی اے چیز لگی، راشد صاحب کول آنو۔ دسو ناظرین کہ ماڑا دوست آ گیڑے کس طرح مارنا پیا با۔ اے ہی ہے، یہ چکراں لگا ہوا، چلوکڑا لگا ہوا۔ کٹنا بھی نہیں نا، اتر جگہ۔ ایک استاد بابا ادھر اچھو، ادھر اچھو، بسم اللہ۔ آ پاپا ایک ماڑا آئی رہیا، انہاں کول پچھنے آں۔ اے کدوں نا پاپا ٹھیکہ لوایا انہیں اس کی؟ ماشاءاللہ جی، اج دوسرا دن ہے۔ دوسرا دن ہے، صحیح ٹھیکے لگا ہوا۔ میں چروکنا تکنا میں گھٹنا ہی کونی پیا دوست ماڑا تے۔ ڈپٹی صاحب میرا ڈاڈھی ڈیوٹی دے رہیا۔ تے کتنے دینا پاپا ساری سجاوٹ کیتی نے پورے پلاٹ نے؟ 2 مہینے ہوئی گئے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ ظاہری گل ہے، بڑا ٹائم لگنا نا۔ یہ ویسے سسٹم کس طرح بنایا نے؟ موٹر انسائیڈ۔ اچھا۔ تے پھر چلنا پانی دینا پیا تے۔ اچھا۔ نہ، نہ، بڑی گل ہے جی، بڑی گل ہے۔ تو کیا صحیح انسان بنتا ہوا ہے۔ ایکسپرٹ ہے بنا، آ ہی گیا۔ اے بابا ماڑا اچھنا پیا۔ دماغ ماشاءاللہ بڑا تیز ہے۔ کمپیوٹرائز۔ اچھا بابا، بسم اللہ۔ آئی کیا حال ہے، ٹھیک ہو؟ بہت سب ٹھیک ہے، کیا نام تھوڑا؟ خضر حسین۔ سنگی صحیح میں گیڑے پر لایا اپنے چروکنا ماری جانا چپو۔ بس جی۔ زبردست، ماشاءاللہ، خوبصورت ڈیکوریشن ہوئی دی۔ تے کتنا ٹائم ہو گیا کرنا سنگی؟ ارے بھائی، بھائی، 2 مہینے تقریباً ہونے پے۔ ہاں، دو، نہیں، نہیں، 1 صفر تو آساں کم سٹارٹ کیتا۔ ٹھیک ہے، 1 صفر تو تقریباً 1.5 مہینہ تو ہو ہی گیا۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، تو یہ سارا دن کے نالے نال لگے رہو، آج کل تیاریاں شروع کیتیاں ہوئی۔ 1 ربیع الاول تو یہ مطلب کہ سارا کم بند کر دیا۔ ٹھیک ہے، بند کر دیا۔ اندر باہر ٹینٹ لائی تے اندر کم کرنے رہے۔ ٹھیک ہے۔ تے ہن کتنے دن ساری ڈیکوریشن رہسی؟ ڈیکوریشن انشاءاللہ اور 2 دن رہسی۔ 2 دن رہسی، پھر کٹھی ہوسی۔ یہ ساری اپنی کمیٹی ہوسی نا؟ سارے اپنے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ست اٹھ بندے نے تقریباً۔ اچھا، انہاں سارے مڑا اپنا ہی ہے۔ جڑے پراپر کم کرنے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ جی، اے نالو نال سارا نظام ہے، اساں آئی گئے آں تے ہن اگے جلنے آں مزید۔ بڑا خوبصورت جیہڑا پلاٹ سجایا ہوا، او چیک کرانے آں اساں۔ جی ماڑے دوستو، ماشاءاللہ تساں تھوڑے اگے لکھے ہو، دیکھو ماشاءاللہ کتنا خوبصورت ہے، سب کولوں دسو جی عوام کی۔ واہ جی مٹی نا گھر کتنا خوبصورت بنتا، میں آنا کیا ہی بات ہے جی۔ اے مائی ہور بیٹھے ہوئے، پکھا سپیڈو سپیڈ چلائی جانے پے، مال ٹھیکے پہ لگے ہوئے، آخنا پتہ نہیں کدوں انہاں ٹھیکہ گھندا سا۔ مشکا سنڈ نا ٹھیکہ انہاں گھندا وا۔ تے ادھر تک ٹریکٹر جناب عالی کھلتا وا۔ تے اس تو بعد ہور جیہڑی جھونپڑیاں تھوڑی زوم کری دسی اوڑو عوام کی۔ تکو ماشاءاللہ کتنی خوبصورت جھونپڑی نما پرانا کھٹ لگی ہوئی۔ تے اس تو بعد اگے تکو پرانا جسا کلچر ہونا سی نا، اے سارا پرانا کلچر آ۔ اے جناب تکو جی، ادھر کرسو راسا، پہلے بار تے مارسو۔ اے جناب راسا دسو، دسو۔ اے ادھر کرو۔ اے ماڑا پاپا راشد شبیر دانے بھنے پر لگا ہوا۔ دے جناب چمچا ماری جانا، چمچا ماری جانا، اجے تک راشد دانے کیاں نہیں بھنن ہوئے ساں کولوں؟ دانے بھجے ہوئے نا، دانے بھجے ہوئے، ہن سب دانے کنو تے۔ کلے نے، کلے نے لگے ہوئے پاپا۔ کلے نے کتھوں لگے ہوئے؟ کلے نے، کلے نے لگے۔ آئے آ جاں تو کلے نے بھجنے پے۔ او ظاہر گل ہے، کلے نے عوام تکنی بھی سب بھنے پے ہو دانے، عوام کی کھلانے کونی پے ہو۔ تے تکو جہاز ہی تکو جی، ماشاءاللہ دسو ادھر۔ عوام کی جہاز چیک کرو۔ کہنا کیا ہے بات ہے، ماشاءاللہ جی۔ بڑا خوبصورت ہے۔ اساں کی اندر نہیں جان دینے، پر میں اندر جان اندر جاسو خراب کرسو نا۔ کول جان سارا دساں، اے تکو ایک ماڑی نکی جی بھاجی، تکو پتہ نہیں کیا کرنی پی۔ اے بھاجی اور پتہ نہیں لگا تھے، پتہ نہیں کیا کرنے پے۔ پتہ نہیں۔ کوئی کتنے پے ہو، کیا پرانے زمانے جو کیا نسو۔ کتنا، پتہ نہیں کیا۔ کتنا جا سم تھنگ لائک، اس ناں سا نہیں یاد رہیا۔ اے او لگا وا، ادھر اچھو، ادھر اچھو دساں، ادھر کولوں دساں جی، اچھو، اچھو۔ عوام کی چیک کراؤ جی۔ اے تکو ماشاءاللہ انہاں کتنا خوبصورت ہے گھر بنایا۔ او بھائی اونٹھاں والا بھی جناب عالی بیٹھا وا۔ تکو کتنا خوبصورت ہے جی، واہ جی واہ، ماشاءاللہ بہت ہی خوبصورت جناب۔ یہ سارے آتے بہت ہی خوبصورت سجاوٹ کیتی ہوئی، میں نا کیا ہی بات ہے۔ یونس سنڈل والے ریکارڈ کری گئے بھائی، خادم آباد کی بیٹ کری گئے، ماشاءاللہ جی۔ اگر اس سائیڈ اچھو، تکو فوارہ ماشاءاللہ کتنا خوبصورت چلی رہا، تکو بینر مسجد نبوی نا کتنا خوبصورت نا سجاوٹ ہے، تے سارے فریش پھل ہے جی، میں نا کیا بات ہے۔ او مائے پانی دا پرانا گھڑا، میں نا کیا بات ہے، ماشاءاللہ بڑا خوبصورت ہے جی۔ میں نا واہ جی واہ، ماشاءاللہ بڑی خوبصورت انہاں سجاوٹ کیتی ہوئی پرانا زمانے نی جناب، یہ یاداں بھیناں بھرا کی تازیاں ہوئی جاسن تے کتنی خوبصورت سجاوٹ ہے۔ ہن اگے جلنے آں مزید تساں کی ہور ڈیکوریشن وغیرہ چیک کرانے آں۔ جی ماڑے دوستو، جناب والا ادھروں راشد صاحب کی میں چھوڑی تے اگے آئی گیا تے اتھا نظر آئی رہیا ماشاءاللہ بڑا خوبصورت پہاڑ نظر آئی رہیا۔ تکو جی رنگ برنگے جانور پرندے ماشاءاللہ بیٹھے ہوئے۔ تکو کس طرح پہاڑا پر تکو کیا خوبصورت ہو۔ او دسو جی گھڑا دسو، میں نا کیا بات ہے، پرانی کلچر جڑا ہونا نا، او بحال ہوئی گیا جی۔ واہ جی واہ، ماشاءاللہ کتنا خوبصورت رونق ہے۔ او غار چ جناب شیر صاحب بیٹھے ہوئے، صاحب چیک کرو۔ ہاں، او شیر تساں نظر آئی رہیا، او شیر بیٹھا جناب غار نے اندر۔ ظاہری گل، بادشاہ حضور اندر بیٹھے ہوئے تے رعایا جیڑی ہے نا، انہاں نی ساری باہر بیٹھی ہوئی۔ تے تکو نا، اک ماڑا بھرا میکی نظر آئی رہیا۔ السلام علیکم، ٹھیک ہو؟ کیا نام تساں نا؟ ماشاءاللہ جی، تکو انہاں جناب سر انجام دے رہے ڈیوٹی سنڈل نی، اس ڈیکوریشن نی، تاکہ کوئی اس کی پٹی نہ جائے۔ ایہہ گل ہے بابا، کوئی بندہ ڈسٹرب نہیں کرنا نا۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ عوام جناب کوآپریٹ کری رہی جناب، نگرانی چ سارے بندے کھلتے ہوئے۔ ادھر اگے آئی جو، تے ماشاءاللہ تکو جی، اے صاحب، اے عوام کی چیک کراؤ جی، ایئرپورٹ، میں نا کیا بات ہے، ایئرپورٹ جہاز کھلتا وا، ادھروں موٹر وے آئی رہی، تے او کار چیک کرن، ٹھیکیدار چوہدری افتخار کنسٹرکشن گروپ والے جناب عالی اے کنٹریبیوشن کیتا اس پر، ماشاءاللہ جی، تے تکو کتنا خوبصورت ہے۔ ماشاءاللہ۔ اے اساں کی چاچا ملی، السلام علیکم، ٹھیک ہو چاچا؟ اللہ کا شکر ہے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ تو ماشاءاللہ، سنڈل صحیح رونقاں لگیاں ہوئیاں کہ۔ اللہ تعالیٰ خیر، تساں دعا نال ہی۔ ماشاءاللہ جی، نہ، نہ، ماشاءاللہ، بڑا خوبصورت ہے، تو انجوائے کری رہے ہو۔ زبردست ہوئی رہیا۔ تے تکو جی، عوام کی دسنے رہنا اگے، اے تکو اگے اچھو۔ قائد اعظم نا جناب عالی مزار انہاں بنایا ہوا اتھا کراچی نا، میں نا کیا ہی بات ہے۔ تے اگے اچھنے جو ہے تکو ایک کوٹھی نما کوئی چیز بنتی ہوئی، اس پر ڈائننگ ٹیبل لگا ہوا۔ میں نا واہ جی واہ، زبردست، میں نا کہ زبردست ڈیکوریشن ہوئی ہوئی، گھڑے تساں چیک کراؤ، کتنے خوبصورت گھڑے وغیرہ لگے ہوئے۔ تے آ جناب عالی، اے کوئی ریل پٹڑی جی بنائی ہونے۔ تکو کتنی خوبصورت کار، ماشاءاللہ بڑا ہی خوبصورت کار بھی بنتا ہوا۔ تے ادھر اگے آئی جو جناب عالی۔ راج صاحب، میں ہن مراج بن آنے، چوکی شوکی تساں دیسو۔ ٹھیک ہے؟ ہن اچھو جی، اساں اس پر بہنے۔ اچھو جی۔ ہاں، ہاں، ہاں۔ واہ جی واہ۔ یار، کیا بات ہے، کوئی پراپر ایک دولہے نی طرح جناب سسٹم بازار سجیا ہوا، میں نا کیا ہی بات ہے۔ اے اساں جناب پھرنے ٹھرنے پے، مذاق اپنی جگہ ہونی، اے نا بھائی اور غصہ کری گئے۔ اے تعارف کراؤ چوہدری افتخار۔ چوہدری افتخار جناب۔ اے تکو ماشاءاللہ جی، کار راستے چیک کراؤ۔ ٹھیکیدار چوہدری افتخار کنسٹرکشن گروپ اینڈ مٹیریل سپلائر۔ تکو ماشاءاللہ انہاں نا کنٹریبیوشن ماشاءاللہ کافی زیادہ اس خاتے چ انہاں نا ہویا وا۔ تے ادھر اے تکو جی جناب کتنا خوبصورت ہے چکر جا پھری گیا۔ تکو ماشاءاللہ نعلین مبارک اس کولے جے بنتے ہوئے انہاں چ پیا وا۔ اے ساری تکو موٹر وے جناب اتھا بنائیاں نے موٹر وے۔ میں نا کیا بات ہے راج صاحب، اے کیا کرنے پے تساں اتھا؟ اے کدے اپر ہونے تے کدے بن ہونے۔ سیسو کیا ہونے، اساں کھیلنے سے کیا ہونے سے اس کی؟ سیسا۔ سیسو۔ اے کدے اپر تے کدے بن۔ جناب سیسو ہی تو موٹر وے کتنی خوبصورت بنتی ہوئی۔ تو اس تو بعد تکو اے مکان تکو جی ماشاءاللہ، دسو جی عوام کی۔ تکو کوٹھی کتنی خوبصورت ہے۔ او باڈی گارڈ ہی جناب کھلتے ہوئے، باڈی گارڈ جناب کھلتے ہوئے اس کوٹھی نی حفاظت کرنے پے۔ تے اتھوں ہی اگے جناب، اے اگے جو ہے دسو عوام کی چیک کرو، ماشاءاللہ تکو جی اے پنگوڑا تکو کتنا خوبصورت ہے جی، واہ جی واہ، ماشاءاللہ۔ تو ہن مزید ہور جلنے آں سنڈل نی، ہور جیڑیاں کوئی رونقاں ہوسن او پھر چیک کروانے آں۔ جی ماڑے دوستو، جناب عالی اس پلاٹ چوں اگے نکلی تے آئے آں، تے ماشاءاللہ سنڈل بازار وچ آئے آں، تے اتھے ماشاءاللہ خوبصورت رونقاں سجیاں ہوئیاں۔ تساں بیک سائیڈ پر مسجد نظر آئی رہی، ماشاءاللہ کتنی خوبصورت ڈیکوریٹ لائٹنگ نال، میں نا کیا ہی بات ہے۔ تکو کہ گلی ماشاءاللہ کتنی خوبصورت نال ڈیکوریٹ کیتی ہوئی۔ تے جناب عالی اساں گلی چ جناب سیر تفریح کری رہے ہیں تو ماشاءاللہ بڑا ہی خوبصورت سجاوٹ ہوئی ہوئی۔ واہ جی واہ۔ اے نالو نال چیک کرنے جو ماشاءاللہ بڑا ہی خوبصورت جناب عالی منظر پیش ہوئی ہے۔ میں کیا ہی بات ہے، سنڈل جنوں خوبصورت سجایا ہے جی، مزہ آیا گیا۔ اے جناب عالی سارا سسٹم چیک کری رہے، اس سائیڈ تکو کتنی پوری مسجد دی لائٹنگ نظر آئی رہی، میں کیا ہی بات ہے جناب۔ اے تساں ڈیکوریشن تکی کندی، تاں ہن جناب عالی مزید آخری کوئی گلی رہنی، او چیک کرانے تے پھر ویڈیو نا کرساں اینڈ۔ جی ماڑے دوستو، جناب والا سنڈل تساں مسجد نے ساری گلی چیک کرے ساں، تاں اساں نال موجود ہے رانا صاحب۔ رانا صاحب کو ذرا ڈیٹیل میں بتاؤ۔ رانا صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا ٹھیک ٹھاک جی۔ ماشاءاللہ جی، بڑا خوبصورت اپنا بازار تے گلیاں محلے سجائے نے، کیا بات ہے۔ بس چلو ماشاءاللہ سنڈل چ کافی رونقاں بحال کیتیاں نے۔ انشاءاللہ۔ تے انشاءاللہ آہستہ آہستہ جناب بدھنا جاسن، کیا بانے ہو؟ انشاءاللہ دن بہ دن۔ اے کتنے دیہاڑے لگے تساں کی تقریباً؟ ایک ہفتہ لگے۔ ایک ہفتہ سجاوٹ ہوئی گئی۔ ایک ہفتے۔ میں نا کیا بات ہے، ماشاءاللہ، کیا نظارے، سارے تساں گلی نظر آئی رہی، دلہن نی طرح سجی ہوئی۔ تاں ہن اساں جناب عالی بہت ٹائم ہوئی گیا، تاں ہن جناب جلدی جلدی گھر جساں، ویڈیو ایڈٹ کرساں۔ ظاہری گل ہے، سنڈل جیڑے اساں نے عوام بھیناں بھرا ویٹ کرنے اس ویڈیو نا، اسا دعا نال گھنساں اجازت، اسا طرح جناب نئے نئے علاقے کنی، نئے نئے ولاگ کنی تساں نے سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دیسو، اللہ سوہنے نے۔